وی سرائیکی دی تہانوں سݨا تے غزل دے کہ جو تیݙے زر کوں عدالتاں دی ہوا لڳی ہے، جو تیݙے زر کوں عدالتاں دی ہوا لڳی ہے، میکوں تاں لڳدے تیکوں غریباں دی ہا لڳی ہے۔ واہ واہ۔ میکوں تاں لڳدے تیکوں غریباں دی ہا لڳی ہے۔ وفا دے پیکر مزاراں اندر وی جیندے پئے ہن۔ وفا فروشاں کوں زندگی بے وفا لڳی ہے۔ سوہݨی ڳالھ ہے۔ وفا فروشاں کوں۔ واہ واہ واہ۔ بہار چندرے تے چار ݙینہہ توں کݙائیں نہ ٹپسی۔ بہار چندرے تے چار ݙینہہ توں کݙائیں نہ ٹپسی۔ حسن کوں میں جئیں فقیر دی بددعا لڳی ہے۔ بہار چندرے تے چار ݙینہہ توں کݙائیں نہ ٹپسی۔ حسن کوں میں جئیں فقیر دی بددعا لڳی ہے۔ اور مٹی نے مٹی دے سارے مسئلے مکا ݙتے ہن۔ واہ واہ۔ غریب دی کندھ وسڑ کے ٻالاں تے آ لڳی ہے۔ واہ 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 واہ۔ مکرر، مکرر۔ مٹی نے مٹی دے سارے مسئلے مکا ݙتے ہن۔ واہ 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 واہ۔ غریب دی کندھ وسڑ کے ٻالاں تے آ لڳی ہے۔ واہ واہ واہ۔ اور واہ ویرݨ واہ، کیا کہنے۔ میرے خیال ہے ہݨ ہور کجھ ہے۔ تہانوں ہݨ مزہ سݨا، ایں ݙکھی تہانوں اڳوں شاعر ٻہوں ٻیٹھن تہانوں ݙکھی کرݨ والے۔ شاعر دا حساب جی۔ اے اڄ کل ایسے ایسے شاعر ودن جیڑھے اوٹ پٹانگ شاعری شروع کر ݙیندن داد گھنݨ واسطے نا۔ او اللہ دے شکوے تے پتہ نہیں کتھے کتھے پہنچے نے۔ اس حوالے نال کہ کل رات قیامت ݙٹھی ہم، خواب اچ اے حالت ݙٹھی ہم، ہر پاسے چیک چہاڑا ہائی، نک تئیں ہر چنڳا ماڑا ہائی، کڄ کوئی نئی کہیں انسان اتے، ہن نظراں سب اسمان اتے۔ قیامت دا منظر ہے۔ ہر بندہ چھلے ہوئے کیلے ریت ہائی، ٻاکدا ݙرے ہوئے لیلے ریت۔ نفسا نفسی دے عالم ہن، حاضر مظلوم تے ظالم ہن۔ ایݙوں ٻہوں سارے پٹواری ہن، وچ زمیندار تے ہاری ہن۔ سب افسر تے محتاط ہن پئے، سب خان ملک سادات ہن پئے۔ ہر قوم دا ہر باشندہ ہائی، جیڑھا کیتیاں تے شرمندہ ہائی۔ ہتھیں چ نامے اعمالاں دے، ہن سارے عقلاں والاں دے، سب سنگراں نال قوالاں دے، طبلے کھڑکاوݨ والاں دے۔ کہیں پاسے وی دھر دھر کوئی نئیں، ہر چیز فنا ہائی گھر کوئی نئیں۔ مسلم تے کافر کٹھے ہن، علماء تے ذاکر کٹھے ہن۔ جنہاں امت نوں انج انج کیتا، جنہاں پاک رسول نوں رنج کیتا۔ ککڑ بھڑواوݨ والے وی ٻیٹھے ہوسن کہیں ککڑ بھڑواوݨ والے۔ ککڑ بھڑواوݨ والے وی، خسرے نچواوݨ والے وی۔ ہن لائناں وچ انسان کھلے، سب چودھری ملک تے خان کھلے، کل نیک تے کل بے ایمان کھلے، ہن سارے سیاستدان کھلے، ایݙوں نال ہن ٹولے رناں دے، ہن اتھ وی رولے رناں دے۔ ایݙوں نال ہن ٹولے رناں دے، ہن اتھ وی رولے رناں دے۔ اڳ وسدی ریزے ریزے تے، سورج آئی سوا نیزے تے۔ اے مولوی لالا سچ آہدن، جیڑھا رب دے قہر توں بچ آہدن۔ اے مولوی لالا سچ آہدن۔ اے مولوی لالا سچ آہدن، جیڑھا رب دے قہر توں بچ آہدن۔ کھلے بالکل نال فرشتے ہن، گھن سب دے کول نوشتے ہن۔ اور ایݙوں کٹھے شاعر سارے ہن، بڑے تیر جنہاں نے مارے ہن۔ ہک شاعر نوں سݙوایا ڳیا، وت گرز وݙا منگوایا ڳیا۔ ہک شاعر نوں سݙوایا ڳیا، وت گرز وݙا منگوایا ڳیا۔ نامہ اعمال اچ نظماں ہس، زلفاں دیاں چائیاں قسماں ہس، گج وڄ کے شکوے رب دے ہن، رڄ رڄ کے شکوے رب دے ہن، نویں ٹھرک دے طور طریقے ہن۔ نویں ٹھرک دے طور طریقے ہن، لڳے صبر تے شکر تے لیکے ہن، شاعر دے ݙیکھ نوشتے دا، تھیا موڈ خراب فرشتے دا۔ تیں فرض نمازاں پیتیاں ہن، تیں فرض نمازاں پیتیاں ہن، نن کرنیاں جیڑھیاں کیتیاں ہن، کیوں چھیر دی دید نوں حج آکھئی؟ کہیں چھیر دی دید نوں حج آکھئی، وچ محفلاں دے گج وڄ آکھئی، بھربھٹاں نوں تلوار آکھئی، اکھیں نوں تیر دا وار آکھئی، تل تے ایمان اݨیندا رہیں، جند خاک تے دان کریندا رہیں، نیا چھوڑا چھیر دی ترکل نوں، اکا ہتھ نیا مارا عقل نوں۔ نیا چھوڑا چھیر دی ترکل نوں، اکا ہتھ نیا مارا عقل نوں، جھا جھا تے دل غچکیندا رہیں، کھڑکا کے ٹھرک جھڑیندا رہیں، کیوں مکھڑے نوں قرآن آکھئی؟ کیوں مکھڑے نوں قرآن آکھئی؟ او لکھیئی جو شیطان آکھئی، ݙس ڳت نوں سپݨی کیوں آکھئی؟ ݙس ڳت نوں سپݨی کیوں آکھئی؟ او کہیں دی ذال نوں اپݨی کیوں آکھئی؟ تینوں مسئلہ کہیں سمجھایا نئیں، کیا عالماں کھول ݙسایا نئیں؟ کئی شاعر تیݙے نال دے ہن، جیڑھے لکھدے شعر کمال دے ہن، ہر ڳل دا خیال رکھیندے ہن، رب دے فرمان سݨیندے ہن۔ پڑھے ورقہ پھول فرشتے نے، نویں نظم دے ٻول فرشتے نے۔ بھئی رب اے جئی حور بݨائی نی، اے جئی مستور بݨائی نی، جیڑھی پیر رکھیندی اے سکھر وچ، کنجے دھمک سݨیندی اے بکھر وچ۔ بھئی جیندی زلف نوں لیل اکھیندا رہیں، جیندی زلف نوں لیل اکھیندا رہیں، کئی چڑیاں ہور چھڑیندا رہیں۔ اور بنٹے جئیں اکھ نوں جھیل آکھئی، کیوں چار قدم نوں میل آکھئی؟ بھئی رب اے جئیں حور بݨائی نی، اے جئیں مستور بݨائی نی، کتھے ٹکری اے جئیں ناری ہے، جیڑھی نظم وچ اے لکھ ماری ہے۔ ون ون دے شرک پلیندا رہیں، اتوں پیندا تے پلویندا رہیں۔ ہائیں اشرف مخلوقات دے وچ، کیا راہوݨا نئی اوقات دے وچ؟ تیݙے کول شعور دی دولت ہائی، جڳ نالوں وکھری شہرت ہائی۔ ناہیا خبر جو آخر مرݨا ہے، جو کیتے آخر بھرݨا ہے۔ نیا غولا پاک ارشاداں نوں، عالم ارواح دے وعداں نوں۔ تیݙا فیصلہ سدھا سادہ ہے، گھٹ نیکی جرم زیادہ ہے۔ جو رادئی چاوݨ دا ݙینہہ آئے، تشریف گھٹاوݨ دا ݙینہہ آئے۔ آواز آئی اے، اینوں لمبا پاؤ، کتھے نس نہ پووے، جلدی ڈھاؤ۔ اڳوں میݙی واری آئی کھلی آئی، ڳل سمجھ وی ساری آئی کھلی آئی۔ نساں حشر دے انج میدان وچوں، جنجے شاہ ایران ایران وچ۔ میں تھک ڳیا۔ ݙوہڑے دا پچھݨا سݨا ݙیواں۔ یار ٻال کے۔ او ݙو ݙوہڑے ویندے پئے ہن گݙی اچ۔ تے وت ہک ݙوجھے کول پچھیا، لالا کہ تساں لاہور ویندے پئے ہو؟ کہ نہیں نہیں یار، میں لاہور ویندا پیاں۔ آکھیا، اچھا اچھا، میں سمجھا تساں لاہور ویندے پئے ہو۔ ݙوہائیں نوں ہکے ڳل دی سمجھ نہ آئی، کتھوں نے ہک۔ تاں ݙوہڑا دا جوڑا گھر اچ ہووے تاں بڑا دلچسپی ہوندی ہے۔ سوٹی نوں روٹی سمجھیندے تے ہر شے الٹی سمجھیندے۔ او آہدے بندہ ݙوہڑا ہئی توں کہ نہیں ویندا پیا، پچھݨے تے دوست آکھے، یار میں تاں ݙوہڑا ہاں۔ اے آواز یار مینوں گھٹ لڳدی پئی ہے، ذرا او ݙیس، آواز ݙیس۔ او نا، اس آکھیا بھئی میں جو ویندا پیاں، اڳوں مریض ہے۔ عام طور تے جیڑھا پچھدا ہے بھئی کیا حال ہے لالا، او تے اللہ دا شکر ہے پیاں۔ میں آکھیا اللہ دا شکر ہے۔ تے یار آپ سوچیندا ہے وت بھئی پچھساں واسطے۔ او جی ونڄ وڑا اتھے پوری نظم ہے بھئی ڳیا ݙوہڑا کہیں دے پچھݨے تے، وانڈھے چ توں میں تے پچھݨے تے، کوئی ونڄ ویناں دا ݙوہڑا ہئی، ڳل سݨ توں بالکل کورا ہئی۔ نہ سݨدا نہ سمجھیندا ہئی، ہک اپݨی ڳل سݨویندا ہئی۔ او سوچا میں تاں ݙورا ہاں، اس معاملے وچ بس کورا ہاں۔ میں سمجھݨی اس سمجھاوݨی نی، ڳل سمجھ مریض دی آوݨی نی۔ میں پچھساں لالا خیر ای آ، خیر ہووی شالا خیر ای آ۔ او آکھسی ہا میں ٹھیک پیاں، توں ٻہہ پی چاہ میں ٹھیک پیاں۔ وت پچھساں ہور سوال اس توں، ٻیا چیساں حال حوال اس توں۔ ویندا آپ سوال سچیندا ہئی، ݙیندا آپ جواب وی ویندا ہئی۔ ڳیا پہنچ مریض دے بھاݨ اتے، اس جان توں تنگ انسان اتے۔ پچھیا ݙورے لالا ٹھیک پئیں؟ خیر ہووی شالا ٹھیک پئیں؟ کجھ مرض تے کجھ ہاں سوڑی آئی، اڳوں تلخی مریض تے ݙوڑی آئی۔ اس آکھا لالا حال نہ پچھ، جیڑھی تھیندی پئی میݙے نال نہ پچھ۔ پیا پہنچاں موت دے غاڑے تے، جنجے کھے اݙدی کھلواڑے تے۔ آکھا ݙورے شکر اے شکر پئے۔